بسم الله الرحمن الرحيم. السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا ومن يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا ومولانا وهادينا ومرشدنا محمدا عبده ورسوله أما بعد فإن أحسن الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يا أيها الذين آمنوا ادخلوا في السلم كافة ولا تتبعوا خطوات الشيطان إنه لكم عدو مبين وقال الله تبارك وتعالى في مقام آخر يا أيها الذين آمنوا أطيعوا الله وأطيعوا الرسول
أطيعوا الرسول ولا تبطلوا أعمالكم. صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم. اللهم صل على محمد وعلى آل محمد وعلى آل محمد وبارك وسلم وصل عليه. حمد و ثنا اللہ جل جلالہ واسطے، درود و سلام امام الانبیاء حبیب خدا فخر انسانیت محسن اعداء یعنی دشمنوں کے بھی محسن امام اعظم پیغمبر اعظم اور پوری کائنات دے قائد اعظم حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم واسطے میرے پیارے پیارے بھائیوں، محترم ساتھیوں، بزرگوں، اور جتوں تک میری آواز پہنچ رہی ہے، میری قابل صد احترام ماؤں، معززات بہنوں، عزیز طلباء کرام و معززات طالبات، اللہ دی بارگاہ اندر دعا ہے کہ مالک الملک اپنی رضا رحمت نال یہ خطبہ جمعہ المبارک دے درس و تدریس دے سلسلے نو قبول و منظور فرمائے. میرا بیان کرنا جناب دا سماعت فرمانا اللہ سونا سننے سنانے دے بعد سانو عمل کرنے والا مسلمان بنائے. پیارے بھائیو، بہت سارے مہینیاں تو تقریباً سال ہی گزر چکے ہیں، اے 204 تو شاہد محمود صاحب اے ساڈے بچے نے عزیز نے انہاں نے بہت اصرار کر کے مگر لگ کے اے مضمون لگوائے میرے کولوں کہ مسنون نکاح اسی مسلمان ہاں لیکن سنت ساڈے نیڑوں دی نہیں لنگی. مسنون نکاح اللہ اکبر، سوائے ولیمے دے ولیمہ مسنون، باقی نکاح دیاں ایتاں تو علاوہ اے ٹو زیڈ کوئی چیز ساڈی مسنون نہیں ہے جی. مرضی تے اسی چلنے ہاں، نکاح مسنون، حالانکہ مسلمانہ دا ہے جی اتنا اہم ترین مسئلہ ہے. ویسے تے قرآن و حدیث دے سارے مسائل ہی بڑے اہم ہویا کردے نے، لیکن بعض مسائل بعض موضوعات ایک دوسرے نالو زیادہ اہمیت لے یا اہمیت دے قابل ہو جاندے نے اور انہیں دی بڑی زیادہ ضرورت ہوندی ہے. لہذا ان عنوانات تے ساڈا بیان نہ کرنا، مدتا گزر جانے دے بعد خطبات یا کوئی لٹریچر مارکیٹ دے اندر نہ آنا، کوئی کیسٹا نہ پڑھنیا، یہ ساڈی کمزوری ہے، انتہائی کمزوری ہے. حالانکہ ہونا نہیں چاہیے، لیکن پورا دین اتنا وسیع و عریض، بسا اوقات ہے جی بعض خطبہ اس طرح کر دینے کہ ہر سال ایک کوئی مضمون لا چھڑے، مطلب روزہ دے وچ بینے چھوڑے ہے جی، لیکن اسی الحمدللہ بسا اوقات 10-10 سال گزر جاندے نے، ایک مضمون دی دوبارہ واری نہیں آندی، ریپیٹ نہیں ہوندا. یہ دا مسئلہ ہے کہ بس دن رات کتاباں دے اندر کھو کے رہ جاؤ، دن رات قرآن دیاں تفسیراں دا اور احادیث دیاں شروحات دا، اودے متن دا، اودی سند دا دن رات نالج رکھو، مطالعہ رکھو، تے پھر قرآن و حدیث دے ایسے موتی نے جتنا لٹریچر پوری دنیا دے اندر قرآن و حدیث وچ موجود ہے، جتنا مواد دنیا دے کسے مذہب اندر، اتنا مواد ہی کوئی نہیں گل کرن واسطے. اس واسطے پیارے بھائیو، باتاں تے رہندیاں چلیاں آندیاں نے ہمیشہ، تو بہت سارے مسائل اس طرح دے کہ پہلی مرتبہ ہیں جی اس مضمون تے جناب ہیں جی خطاب کریدا ہے. انہاں عنوانا دے وچوں مسنون نکاح والا خطاب اے بھی زندگی دے اندر دور خطابت وچ پہلی مرتبہ بیان ہو رہا ہے، حالانکہ ہر گھر دی ضرورت ہے اور اے دے تو بغیر چارہ نہیں. لیکن اسی لوگ نہ تے گھراں چ تعلیم دینے آ، نہ مسجداں چ تعلیم دتی جاندی ہے، اور نہ کوئی ساڈا میڈیا ہے جی اس بات تے کوئی ڈسکس کردا ہے، او بھی سنیاں سنائیاں، اور جناب سارے دا سارا میڈیا پرنٹ اس بات تے لگیا ہوا ہے کہ جناب ہندو کیویں کردے نے نکاح تے شادیاں، انہاں دا مسنون طریقہ، ہندوؤں دا مسنون طریقہ کی ہے، تے مسنون تو مراد نبی صلی اللہ علیہ وسلم دا سنت دے مطابق طریقہ، او تے سانو پتہ ہی نہیں. بریلویاں تا نہیں پتہ، دیوبندیاں تا نہیں پتہ، اہل حدیث تا نہیں پتہ. میرا مس کسے
نسبت دے خلاف بیان نہیں ہوتا، اس بات دا تانوں پتا ہے۔ مسنون نکاح پیارے نبی صلی اللہ علیہ وسلم دا طریقہ کی ہے، رب دے قرآن وچ کی احکام نے، انہاں باتاں نوں ذہن نشین کرنا ہے، توجہ فرمانا۔ اللہ سونے نے فرمایا سورۃ بقرہ دی آیت نمبر 208، اللہ فرما دے نے ایمان والوں نوں مخاطب کر کے فرمایا ہے، کیونکہ یہ نکاح دا معاملہ ایمان لے آنے تو بعد ہی ہوندا ہے، اس واسطے اللہ نے فرمایا یا ایھا الذین آمنوا ادخلوا فی السلم کافۃ، فرمایا اے ایمان والو، اللہ فرما دے نے کلمہ پڑھ لینے دے بعد صرف اور صرف کلمہ نجات واسطے کافی نہیں، اپنے آپ نو مسلمان کہلا لینا نجات واسطے کافی نہیں، بلکہ اللہ فرما دے نے ادخلوا فی السلم کافہ، پورے دے پورے کافہ یعنی مکمل دے مکمل، سارے دے سارے اسلام دے اندر داخل ہو جاؤ، کلمہ پڑھ کے ایویں جناب اپنے آپ نو جناب نجات دہندہ سا نجات والا سمجھ لینا، ناجی سمجھ لینا، یعنی نجات پا جانے والا فرقہ شمار کر لینا، ہر کوئی کلمہ پڑھنے دے بعد اپنے آپ نو جنتی سمجھدا پھردا ہے۔ نا میرے ویر، کلمہ پڑھ لینے دے بعد ایمان اللہ تے، اللہ دے رسول تے، آخرت دے دن تے، قیامت والے دن تے ایمان لے آنے دے بعد، حساب و کتاب تے جنت دوزخ دے بارے دے اندر ایمان لے آنے دے بعد، اللہ فرما دے نے سنو ایمان تے لے آندا ہے، ہن ادخلوا فی السلم کافہ، فرمایا پورے دے پورے اسلام دے اندر داخل ہو جاؤ، ولا تتبعوا خطوات الشیطان، اللہ فرما دے نے شیطان دے پچھے نہ لگو، شیطان دی اتباع، ولا تتبعوا خطوات الشیطان، شیطان دے دسے ہوئے طریقیاں دے اور او دے دسیاں ہوئیاں او دی راہاں تے نہ چلو، او دی اتباع نہ کرو، بلکہ اتباع کے دی کرنی ہے، پیچھے کے دے لگنا ہے، اللہ تے اللہ دے رسول دے۔ سبحان اللہ، یار کتنا پیارا دین ہے، دے چ کوئی ٹکراؤ نہیں، کوئی جھگڑا نہیں، کوئی لڑائی نہیں، کوئی کلیش نہیں، کسے دے جناب کوئی ہنجی چیک کیچڑ اچھالنے والی بات نہیں، اسلام سدھا سدھا اسلام ہے۔ اگر جنوں یہ بھی سمجھ نہ آوے، سمجھ آن تو بعد جڑا عمل نہ کرے، انہیں کیا سنیا تے کیا نہ سنیا، کیا سمجھیا تے کیا نہ سمجھیا۔ پیارے بھائیو، اسلام دے اندر مکمل دے مکمل داخل ہونے دا حکم ہے، اور شیطان دی پیروی کرنے تو اللہ نے ایمان والوں منع فرما دیتا ہے، اگر شیطان دی پیروی کردا ہے، جڑا شیطان دی پیروی کردا ہے اونوں کافر بولیا جاندا ہے، اونوں ہندو بولیا جائے گا، اونوں مرتد بولیا جائے گا، اونوں عیسائی تے یہودی تے بولیا جائے گا، لیکن پیارے آقا دے آ جانے تو بعد کوئی عیسائی اور کوئی یہودی پیارے محبوب دا کلمہ پڑھے بغیر جنت وچ نہیں جا سکدا۔ سنو میرے پیارے بھائیو، غور نال بات نوں سننا ہے، اس واسطے فرمایا ہاں جی، او بندہ ایمان والا ہے جڑا پورے دا پورا مسلمان بڑھتا ہے، پورے دا پورا اسلام اندر داخل ہوتا ہے۔ دیکھو اسلام نال مذاق یہ ہے، کلمہ بندے نے پڑھ لیا، دل کیتا منہ توڑ دے بہانے صبح دی نماز پاویں جدو بھی جاگ آئی جناب دن چڑھے پڑھ لئی، دن اندر باہر ہوئے پتہ ہی نہیں نماز دا کہ ہوندی ہے کہ نہیں ہوندی فلاں وقت اندر، حالانکہ جس ویلے زوال دا ٹائم ہوئے، طلوع ہو رہا ہوئے سورج آفتاب دے طلوع دے وقت اور غروب آفتاب دے وقت، اس وقت نماز نہیں جی ہوندی، اس ویلے شیطان دی عبادت گویا کہ بندہ کردا ہے، شیطان اس ویلے سورج دے سامنے آ کے کھڑا ہو جاندہ ہے۔
ہاں جی گو سورج بیٹھتے ہوے خوش ہوندا رہندا مینو سجدہ کردا مینو سجدہ کرن واسطے اٹھ پیا یہ پہلے بندہ نماز پڑھتا پیا رکعت ایک پڑھ لیے پھر سورج نکلتا پیا ہاں جی پھر کوئی عرض نہیں بندہ پڑھتا پیا ٹھیک ہے لیکن سورج اندر باہر ہوے نکلتے آیا ہوے بندہ نماز نہیں تھلے وہ نماز نہیں ہوندی اس واسطے پیارے بھائیو ہاں جی مکمل دا مکمل اسلام دے اندر داخل ہونا ہے اور فرمایا شیطان دے پیچھے نہیں لگنا شیطان کون ہے قرآن اندر واضح طور پہ اللہ نے حکم ارشاد فرمایا ہے لوگوں فرمایا انہ لکم عدو مبین فرمایا شیطان تو ہڈا بازے تے کھلم کھلا دشمنے اور دوسرے مقام تے اللہ کریم نے سورہ محمد اندر آیت نمبر اے جناب 33 دی اندر فرمایا ہے اللہ فرما دنے یا ایوہ الذین آمنوا اطیعوا اللہ و اطیعوا الرسول کہ دی اطاعت کرنی ہے اللہ تے اللہ دے رسول دی کدرے انج نہ ہوئے اللہ تے اللہ دے رسول دی اطاعت چھڑ کر کے ہاں جی ہر مسئلے دے اندر ہر معاملے دے اندر اللہ تے اللہ دے رسول دی اطاعت جڑا چھڑے گا اللہ نے فرمایا ولا تبطلوا اعمالہم کدرے انج نہ ہوئے تسی اللہ تے اللہ دے رسول دی اطاعت نہ کرنے دی وجہ کر کے اپنے اعمال برباد کر لو کدھرے انج نہ ہوئے تواڈے عمل ہی برباد ہو جان مرضی دا عمل سنو کلمہ پڑھ لینے دے بعد مسلمان دی مرضی نہیں میں کئی مرتبہ اپنے خطبات اندر دسیا ہے کہ مسلم عربی دے اندر ایک ایسے اونٹ نو بولدے نے جس اونٹ دے نک اندر نکیل پائی ہوئے مہار پائی ہوئے تے چھوٹا جا بچہ اودی مہار نو پھڑ کے جدھر نو مرضی کھچی پھرے مگر ہی گردن چکائی پھرے جڑا فرما بردار اطاعت گزار اونٹ ہوندا ہے عربی لغت اندر اونوں مسلم آکھیا جاندا ہے مسلم یہ ہے مسلمان دا معنی کلمہ پڑھ لیا بس بندے نے اپنی جناب تمام قسم دیاں سوچاں صلاحیتاں تمام قسم دے اعتقاد تمام قسم دے اعمال وہ اللہ تے اللہ دے رسول دے حکم دے تابع کر چھڑے بس پھر اگوں مرضی نہیں اپنی مرضی نہیں کہ بندہ کہے ایتھے میری مرضی چلے گئی کلمہ اللہ تے اللہ دے رسول دا پڑھن تو بعد میں مرضیاں کردا پھراں تے نجات پھر بھی میری ہے جنت پھر بھی میرے واسطے نا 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 فرمایا سنو غور نال بات نو سنیا جے فرمایا ایمان والےو تانوں حکم ہو رہا جے سورۃ محمد صلی اللہ علیہ وسلم دے اندر فرمایا 33 نمبر ایت اندر اللہ تے اللہ دے رسول دی اطاعت کرنی ہے ولا تبطلوا اعمالکم ہیں جی کدھر اپنے اعمال ہی برباد نہ کر لیا جے اعمال باطل ہو جان گے اللہ تے اللہ دے رسول دی اطاعت اگر نہ ہوئی اور جناب دوسرے مقام تے اللہ کریم نے ارشاد فرمایا جناب دیکھنا ذرا فرمایا ہو الذی خلقکم من نفس واحدہ اللہ کریم نے تانوں ایک جان چو پیدا فرمایا کیوں ایک جان چو اللہ کریم نے تانوں پیدا فرمایا حضرت آدم علیہ السلام دی تخلیق کلیاں دی فرمائیے کلی جان نو تخلیق دیتا ہے وجعل منہا زوجہا اللہ کریم نے اسے جان چو او دی بیوی بنائی اللہ اکبر زوجہا اللہ اکبر اللہ وجعل منہا زوجہا لیسکن الیہا اس واسطے کہ وہ دے تو سکون حاصل کرے اس واسطے بیوی بنائی وہ دے تو سکون حاصل کرے استراحت آرام
اللہ سکھ پاوے سکھ حاصل کرے جی جی اسے طریقے نال دوسرے مقام تے اللہ کریم نے جناب اسے بات نو بیان کرنے دے بعد کہ تانوں اکو جان چو پیدا فرمایا دے بعد او دے چو تواڈی بیوی اللہ کریم نے بنائی ہے اور فرمایا اس واسطے کہ سکون حاصل کرو اور نال فرمایا وجعل بینکم مودتا ورحما اللہ اللہ اکبر جی جی اللہ کریم نے تہاڈے واسطے او دے اندر آپس اندر محبتاں دے نرمیاں دے شفقتاں دے پیار دے اللہ نے راہ کھول چھڈے اللہ اکبر اللہ اکبر جی جی میرے ویر ہن تے گل سمجھ آئی وجعل بینکم بینکم تہاڈے تے تہاڈیاں جناب بیویاں دے درمیان مودتا ورحمہ پیار دے مودت دے شفقت دے رحمان نرمیاں دے چنگے سلوک دے ایک دوسرے نال ہمدردی دے اللہ کریم نے بوئے کھول چھڈے نے سبحان اللہ راہاں ہی کھول چھڈیاں نے نال فرمایا ان فی ذالک لآیات لقوم یتفکرون اس واسطے اللہ فرماندے نے اے جڑیاں ایتاں نے نا اے مسائل اے احکام نے اس قوم واسطے نے جڑی قوم کوئی غور اور فکر کر دی سوچ بچار کر دی اس قوم واسطے نے ساڈیاں سوچاں بچاراں اللہ سن معاف فرمائے صرف اور صرف دنیا کمان تے لگیاں ہوئیاں انا للہ و انا الیہ راجعون اے مسلماناں دا حساب حال ہے کہ اسی ان ایتاں تو سوچو بچار نہیں کر دے کہ ایتاں سانو دنیا دی بھلائی دا بھی درس دے دیا نے انہاں چ سبق ملدا ہے تے آخرت دی بہتری دا بھی سبق ملدا ہے ادھر نہیں نہ دنیا دی بہتری نہ آخرت دی بہتری نہ اللہ دے حکم دا پاس نہ نبی صلی اللہ علیہ وسلم دے فرمان دا حضور دی حدیث دا پاس ہن جی اے اپنے نفس دا پجاری مسلمان بن گیا ہے بس جتھوں اینوں دولت ملے پاویں حرام ہے پاویں حلال ہے حرام حلال دی تمیز ختم کر کے اے دولت دا پجاری بنیا پیا اپنی مرضی دے نال دین نو دے مطابق ڈھالدا ہے جیڑی چیز دل آوے من لئی نہ دل آوے نہ مننی کیوں جی میں دس رہا سا کہ نماز دل کیتا ہے صبح منہ دھون دے بہانے چلو جی نماز پڑھ لو ایک نماز پڑھ لی باقی ساری ہی گول ہے جی نماز ایک دا تے حکم نہیں پانچ نمازاں دا حکم ہے پیارے نبی صلی اللہ علیہ وسلم نے بھی فرمایا ہے کہ جڑا بندہ نماز نہیں پڑھدا ہاں جی او دے اعمال برباد نے او دا کوئی عمل قابل قبول نہیں بے نماز بندہ پاوے حاجی ہے پاوے جناب متقی پرہیزگار بنیا پھرے بے نماز بندہ روزہ کوئی نہ چھڈے بے نماز بندہ ہر سال حج کرن ٹریا جاوے بے نماز بندہ مسجدہ بناوے اور جناب اسی طرح مدارس دی تعمیر کرے مدرسے چلاوے بے نماز بندہ رفاع عامہ دے بے شمار کم نے جو نے جی نیکی دے کم نے وہ کرے لیکن یاد رکھو پہلا مسلمان دا کم نماز ہے اگر نماز نہیں پڑھدا تے او دا کوئی عمل قابل قبول نہیں اودیاں نیکیاں دا بیلنس زیرو زیرو ہی رہے گا اس واسطے پیارے بھائیو اللہ اکبر اللہ نے فرمایا ان فی ذالک لآیات لقوم یتفکرون فرمایا اے اس قوم واسطے نشانیاں نے اس قوم واسطے سبق جیڑی قوم سوچ بچار کر دیئے اللہ اکبر اللہ اسلام تو قبل عورت معاشرے اندر ذلیل ترین مخلوق سمجھی جاندی سی اور جانوراں دی طرح بلکہ جانوراں نالوں بھی حقیر سمجھی آ گیا جی جی اس واسطے میں عرض کر رہا میرے ویر ویکھو جانور پیدا ہوندا ہے جانور دی پرورش کیتی جاندی ہے جانور دا بچہ پیدا ہوندا ہے اونوں جناب پالیا پوسیا جاندا ہے مگر عورت پیدا ہوئی ہے جم دی نوں گل دبا کے مار دتا گیا ہے یا ماریا نہیں تے زندہ نوں درگور کر دتا گیا
اسلام تو پہلے ایسی عورت دا مقام معاشرے دے اندر عورت نالو ذلیل، عورت نالو رسوا، اور اس نالو حقیر کوئی اور مخلوق سمجھی نہیں جاندی سی. یار ویکھو انسان دی ایک نسل ہے، انسان دے جناب اپنے جسم دا ایک حصہ ہے، گویا کہ انسان دے وچوں اللہ تعالیٰ نے اس انسان دی جناب جنس نو عورت صنف نازک نو پیدا فرمایا ہے. اور اے دے تو قرآن کہندا ہے کہ تہانوں بڑے فوائد اور اے دے تو جناب سکون حاصل کرنا ہے، اور اے دے نال جناب مودت تے پیار تے رحمت تے شفقت تے نرمی دا جناب اظہار کرنا ہے، اور نرمی دے رشتیاں نو آپس اندر گل مل کر کے ایسے زندگی گزارنی ہے کہ دنیا دے اندر مثال بن جائے. لیکن اے جناب اللہ آپ فرمائے عورت پیدا ہوئی اور بچی پیدا ہوئی، یا تے جمدی نو گلا دبایا مار چھڑیا، یا پھر زندہ نو ٹوا کھڑ کے قبر کھٹ کھٹ کے ہو دی زندہ نو درگور کر چھڑیا، قبر اندر دفن کر چھڑیا. اللہ اکبر اللہ اللہ. پیارے بھائیو، یورپ دے بڑے بڑے حکما اور بڑے بڑے لیڈر وہ لکھتے نے اپنی کتاباں دے اندر، کہندے نے جناب عورت ایک ایسا خوشنما درخت ہے جڑا بظاہر تے چنگا لگتا ہے لیکن ادا پھل بڑا کڑوا ہے. اور جناب نال لکھتے نے کہ عورت فتنہ فساد دی جاڑے. اللہ اکبر. اے چیزاں یورپ دے بڑے بڑے حکما نے اور بڑے بڑے جناب لیڈراں نے اپنی کتاباں دے اندر باتیں لکھیاں نے. ہندوستان دے اندر عورت دی ناقدری اور او دی ذلت دی حد ہو گئی سی. ہندو دھرم دے اندر جناب عورت نو اللہ اکبر مذہبی تعلیم حاصل کرنا ممنوع قرار دے دیتا گیا سی. اور بڑے بڑے جڑے جناب لوگ نے عورتوں نو جوئے دے وچ ہار دیندے جوئے چ ہار جاندے، عورتوں تے جوا لا دیندے. عورت گویا کہ ایک ڈنگر، ایک مال، ایک دولت دنیا دا ذلیل ترین چیز ہے. اللہ اکبر اللہ. عورتوں نو جوئے تے ہار جاندے. اور جناب دور پتی جڑی اس دور دی جناب ہاں جی دیویوں نو منیا جاندہ سی، ہن وی لوگ جناب ہندو دھرم والے انہوں جناب اپنی دیوی شمار کر دے رہے. ارجن نے جوا کھیلیا، اے دے بارے دے اندر او خاندان نے اپنی اس جناب شوہر نے اپنی بیوی جناب دور پتی اپنی بیوی نو جوئے دے اندر لا چھڑیا. او ارجن نامی بندہ، او پانچ بھائی سن جناب، او جت کے لے گیا جوئے چ، انہیں اپنی بیوی دے چھڑی. اور جناب اپنی ماں نو جا کے ارجن کہندا ہے امی ایک چیز لے کر کے آیا. ماں کہندی ہے پترو ہے جی سارے دے سارے پتر انہوں ونڈ لین، یعنی ایک رات ایک کولے، دوسری رات دوسرے کولے، تیسری رات تیسرے کولے، یعنی پنجے، اور اس تو علاوہ چھے چھے سات سات بندے انہوں نے ایک ایک عورت رکھی ہوئی. استغفر اللہ، معاذ اللہ، معاذ اللہ. جی جی پیارے بھائیو توجہ نال بات نو سننا ہے. جی زنا تے زنا کردے چلے جاندے، اور ظلم تے ظلم ڈھاندے چلے جاندے، اور شوہر دے مرن تو بعد بیوی نو زندہ ہی نال جلا دیتا جاندہ. اللہ اکبر. عورت زندہ رہن دے قابل نہیں، اتنا ذلیل اور اتنا رسوا کیتا گیا. الامان والحفیظ. اللہ اللہ اللہ. اے ہو جے گندے معاشرے تو لکھا مرتبہ پناہ منگنے ہاں. مسلمانوں کتنا اللہ دا احسان ہے کہ اسی کلمہ پڑھے ہیں. اے ہو جے درندیاں تے حیوانہ جیسا اللہ نے سانو نہیں بنایا، اے ہو جے درندیاں چو نکال کر کے اللہ نے سانو انسانہ نو ہنی صحیح انسانیت دا سبق پڑھایا پیارے محبوب نو کل کے. اللہ اکبر اللہ. اس واسطے پیارے بھائیو اسلام نے عورت نو جناب تحت سرا دیاں پستیاں تو اٹھا کر کے جناب اوج سویا تک، بلندیاں تک پہنچا چھڑے آئے. اور جناب ہن ویکھو اگے تے عورت نو آپ جلا دیتا جاندا، آپ قتل کر دیتا جاندا. مار دیو جمدی نو، مار دیو وڈی ہوئی نو، مار دیو جتھے مرضی مار دیو، دا مول ہی کوئی نہیں. اسلام تو پہلے عورت دا مولی کوئی نہیں، لیکن اسلام آنے دے بعد عورت دے قتل دے بدلے قتل رکھ دیتا گیا اسلام اندر. ہاں کہ بندہ جیڈا مرضی کھڑ پہنچے، جتنا مرضی نواب ہے، اسلام دا اگر قانون چلے گا، اسلام دے قانون وچ کسے نو استثناء، کسے نو استثناء نہیں. بولو استثناء کسے نو؟ اسلام دا قانون بڑیاں واسطے، چھوٹیاں واسطے، وزیراں واسطے، مشیراں واسطے، وہ سارا قانون اکو ہی ہے. اللہ معاف فرمائے. اے درندے یورپ دی تقلید کرنے والے،
اے حکمران اپنے آپ نو بچان واسطے اور ایک دنیا جہان دے ڈاکو اور کمینے نو بچان واسطے اپنی وزارت تے عظمت دی قربانی تے قربانی دیتی جا رہے نے، لیکن کہندے نے او درندے دا جڑا مال ہے او باہر پیا ہویا سانو رشوت دے طور تے تے مل جائے، عوام دے کسے کام نہ آوے۔ او عوام بھی کالا نام ہی نے کہ ہو جے درندیاں نو پھر لبے کہن گے، پھر سلام آکھن گے، پھر آیا نو سلوٹ مارن گے۔ اے عوام ڈنگراں تو بھی بدتر ہے، ہاں جی انہاں نال اس تو بھی گندا سلوک ہونا چاہیے۔ کئی بندے اجے تک بھی وچ وچ بندے ہیں نے اجے بھی گلاں کردے نے، اللہ معاف فرمائے۔ سانو اس بات نال غرض نہیں کون اللہ تے کون ندنا، سانو تے اس بات نال غرض ہے کون اسلام دا دشمن ہے، کون دین تو دوری دیاں جناب ملک دے اندر افواہ پھیلاندا ہے، کون بکواس کردے نے آئے دن دین دے خلاف فرضہ سرائیاں کردے نے۔ اے تے بڑے بلند ہو چکے سن، بڑے منہ پھٹ ہو چکے سن، ہاں جی فورن کہندے نے نبی دی توہین کر دیتی تے ہو کی گیا، تانوں کی تکلیف ہوئی ہے؟ ایتھوں تک ساڈے مسلماناں دے لیڈر کہن لگ گئے سن او قربان چاہیے ممتاز قادری دی عظمت نو سلام کرنے آ کہ جنہیں انہاں بے ایماناں سورمیاں دے منہ بند کر چھڈے، ہن نہیں بول دے۔ کہندے نے وچوں ہی ساڈا باڈی گارڈ ہی نہ پن دے، 27 گولیاں نبی دے گستاخاں واسطے رجسٹرڈ ہو چکیاں نے اللہ دے فضل نال۔ مرکہ میں صرف اتنی بات عرض کرنا چاہنا کہ پیارے بھائیو، ہاں جی ویکھو کتنا غلیظ ترین معاشرہ سی، لیکن اسلام نے عورت نو کتنا مقام دیتا ہے کہ قتل دے بدلے جتنا بھی بڑے تو بڑا ہوئے کوئی استثناء نہیں، قتل دے بدلے قتل کیتا جائے گا۔ بولو قتل دے بدلے قتل۔ اے اسلامی جمہوریہ پاکستان ہے، ایتھے غیر اسلامی امریکہ والیاں دے قانون اور جناب انگریزاں دے سفید چمڑی والے انہاں جناب برطانیہ والیاں دے قانون ایتھے نہیں چلن گے۔ بولو ایتھے قانون چلے گا تے رب دے قرآن دا چلے گا تے محمد دے فرمان دا چلے گا انشاءاللہ اللہ دی توفیق دے نال۔ دوسرا کوئی قانون اللہ دی مہربانی نال نہیں چلن دیاں گے۔ بولو انشاءاللہ اللہ وقت لے آئے گا، محنت رنگ لے آن گیا تہاڈی اس گفتگو نو، تہاڈے اس جناب بولاں نو اللہ سونا ہاں جی اپنی رحمت نال درجہ قبولیت نال نوازے گا، اور پاکستان دیاں فضاواں دے اندر ایک دن اسلامی قانون نافذ ہوئے گا انشاءاللہ۔ جی پیارے بھائیو، عورت نو وراثت وچ حصہ دتا گیا، ماں پھر بھی کیوں جی، ماں تے پھر بھی پاویں ماں اگو کئی جگہ تے، یعنی ایک شوہر دا فوت ہو گیا دوسری جگہ تے شادی کر لی، دوسرا فوت ہو گیا تیسری جگہ تے انہیں شادی کر لی، گل سمجھا جے ذرا۔ لیکن باپ ماں اونا دی وراثت وچ انو حصہ ملے گا، اگر بیٹی ہے تا حصہ ملے گا، ماں ہے تا حصہ ملے گا، بہن ہے تے بھائیاں دی جائیداد چو پھر بھی حصہ ملے گا، اگر بیوی ہے تے شوہر دی جائیداد وچوں وی انہوں حصہ ملے گا۔ وراثت رکھیے، اسلام نے ایسا دنیا دا کوئی قانون نہیں، اسلام دے جڑا ہم پلہ ہوئے دے مساوی ہوئے۔ اور ہندوؤں دی وراثت دا اے حال ہے، اگر والدین اس بچی دے عورت دے والدین او دا شوہر ہاں جی او دا بھائی اور جناب او دے رشتہ دار او دا بیٹا عرب پتی کیوں نہ ہوئے، لیکن اس عورت نو کوئی ایسا قانون نہیں انہاں دا کہ ایک دمڑی بھی مل سکے۔ عورت پیسے دی روادار بھی نہیں، ایک تیڑی دی، ہاں او مرن واسطے جلن واسطے اگ وچ بغیر کسے قصور تو اے جی عورت دا انہاں نے حشر کیتا ہے۔ برکیف اسلام دے اندر نکاح نو نصف دین آکھیا گیا ہے، سنو ذرا۔ میرے اور تہاڈے پیارے محبوب محمد صلی اللہ علیہ وسلم، کہہ دو ذرا زور نال صلی اللہ علیہ وسلم، اللہ دے پیارے نبی نے فرمایا النکاح نصف الایمان، فرمایا نکاح ادا ایمان ہے، جڑا بندہ نکاح تو بغیر رہندا ہے او دین او دا ایمان او دا ادھورا ہی رہے گا۔ ہاں جی ایمان اندر دین وچ ادھا رہے گا۔ حضرت عبداللہ ابن مسعود رضی اللہ تعالی نوجوانا دے اجتماع دے اندر نصیحت فرما رہے نے، فرما دے نے یا معشر الشباب، اے نوجوانا دے گرو، نوجوانا دی جماعت، یا معاشر الشباب، ہاں جی اے نوجوانا دی جماعت،
ਜਿਹੜਾ ਬੰਦਾ ਨੌਜਵਾਨਾਂ ਤੁਹਾਡੇ ਅੰਦਰ ਤਾਕਤ ਰੱਖੇ ਉਹ ਬੰਦਾ ਉਹਨੂੰ ਸ਼ਾਦੀ ਕਰਨੀ ਚਾਹੀਦੀ ਏ। ਹਾਂਜੀ, ਸ਼ਾਦੀ ਨਿਗਾਹਾਂ ਨੂੰ ਝੁਕਾਉਣੇ ਦੀ ਔਰ ਮੁਕਾਮੇ ਸ਼ਰਮ ਦੀ ਹਿਫਾਜ਼ਤ ਦਾ ਜ਼ਰੀਆ ਬਣਦਾ ਹੈ। ਸ਼ਾਦੀ ਨਾਲ ਬੰਦੇ ਦੀਆਂ ਨਿਗਾਹਾਂ ਝੁਕ ਜਾਂਦੀਆਂ ਨੇ ਔਰ ਬੰਦਾ ਆਪਣੀ ਸ਼ਰਮ ਵਾਲੀ ਜਗ੍ਹਾ ਸ਼ਰਮ ਵਾਲੇ ਮੁਕਾਮ ਦੀ ਹਿਫਾਜ਼ਤ ਕਰਦਾ ਹੈ। ਔਰ ਅੱਲਾਹ ਨੇ ਕਾਨੂੰਨ ਅਤੇ ਡਿਸਿਪਲਿਨ ਬਣਾਏ ਇਸਲਾਮ ਅੰਦਰ। ਹੈਂਜੀ, ਔਰ ਤੂੰ ਤੇ ਹੈਂਜੀ ਉੱਥੋਂ ਤੱਕ ਪਹੁੰਚ ਹੀ ਨਹੀਂ ਪਾਏਗਾ, ਪਹਿਲਾਂ ਹੀ ਤੇਰਾ ਦਮ ਘੁੱਟਿਆ ਜਾਏਗਾ। ਹੈਂਜੀ, ਜਿੰਨੀ ਤੈਨੂੰ ਇਜਾਜ਼ਤ ਦਿੱਤੀ ਹੈ ਦੀਨ ਅੰਦਰ, ਜਾਇਜ਼ ਜਾਇਜ਼ ਤਰੀਕੇ ਨਾਲ, ਤੇ ਨਾਜਾਇਜ਼ ਤੇਰੀ ਅੱਖ ਤੇ ਵੀ ਜਨਾਬ ਪਾਬੰਦੀ ਹੈ ਕਿ ਆਪਣੀ ਨਜ਼ਰ ਵੀ ਗੈਰ ਮਾਰਮ ਵੱਲ ਹੈਂਜੀ ਔਰ ਗਲਤ ਇਰਾਦੇ ਨਾਲ ਜਾਂ ਜਾਣ ਬੁੱਝ ਕੇ, ਵੈਸੇ ਹੀ ਇੱਕ ਆਮ ਨਜ਼ਰ ਪੈ ਜਾਂਦੀ ਹੈ ਅਚਾਨਕ, ਉਹ ਮਾਫ਼ ਹੈ, ਤੇ ਜਾਣ ਬੁੱਝ ਕੇ ਇੱਕ ਨਜ਼ਰ ਵੀ ਗੈਰ ਮਾਰਮ ਤੇ ਪਾਉਣਾ ਤੇਰੇ ਵਾਸਤੇ ਜੁਰਮ ਕਰਾਰ ਦੇ ਦਿੱਤਾ ਗਿਆ। ਜਾਇਜ਼ ਤਰੀਕੇ ਨਾਲ ਮਸਨਾ ਵ ਸਲਾਸਾ ਵ ਰੋਬਾ, ਅੱਲਾ ਨੇ ਦੀਨ ਅੰਦਰ ਕਿਤਨਾ ਕਿਤਨਾ ਬੜਾ ਇਹਦੇ ਅੰਦਰ ਜਨਾਬ ਹੈਂਜੀ ਮਾਮਲਾ ਸਾਫ਼ ਔਰ ਸੁਥਰਾ ਰੱਖਿਆ, ਕਿਤਨੀ ਢਿੱਲ ਦਿੱਤੀ ਏ, ਕਿਤਨੀ ਜਨਾਬ ਹੈਂਜੀ ਖੁੱਲ ਤੇ ਛੱਡੀਏ। ਔਰ ਇਹ ਫਰਮਾਇਆ ਇੱਕ ਨਹੀਂ, ਦੋ ਨਹੀਂ, ਤਿੰਨ ਨਹੀਂ, ਚਾਰ ਚਾਰ ਫਰਮਾਇਆ, ਦੋ ਦੋ, ਤਿੰਨ ਤਿੰਨ, ਚਾਰ ਚਾਰ, ਚਾਰ ਤੱਕ ਦੀ ਇਜਾਜ਼ਤ ਦਿੱਤੀ ਏ ਇਸਲਾਮ ਨੇ। ਔਰ ਅੱਲਾਹ ਨੇ ਇਸ ਵਾਸਤੇ ਫਰਮਾਇਆ ਕਿ ਡਿਸਿਪਲਿਨ ਬਣਾਇਆ, ਕਾਨੂੰਨ ਬਣਾਇਆ, ਬਸ ਤੇਰੀ ਅਖੀਰ ਹੋ ਗਈ, ਲੇਕਿਨ ਤੈਨੂੰ ਕਰ ਲੈ, ਇੱਕ ਕਰ ਲੈ, ਦੋ ਕਰ ਲੈ, ਤਿੰਨ ਕਰ ਲੈ, ਚਾਰ ਕਰ ਲੈ, ਲੇਕਿਨ ਤੈਨੂੰ ਨਜ਼ਰ ਮੈਲੀ ਕਰਨ ਦੀ ਇਜਾਜ਼ਤ ਇਹ ਜੇ ਇਸਲਾਮ ਤੇ ਯੂਰਪ ਵਾਲਿਆਂ ਦਾ ਹਿਸਾਬ ਵੇਖਿਆ, ਉੱਧਰ ਜਾਣ ਵਾਲਿਆਂ ਨੂੰ ਪਤਾ ਹੋਏਗਾ ਜਾਂ ਰਿਪੋਰਟਾਂ ਜਿਹੜੇ ਲੈਂਦੇ ਨੇ ਉੱਥੇ, ਜਨਾਬ ਇਹ ਜਿਹਾ ਨਿਕਾਹ ਵਾਲਾ ਮਸਲਾ ਹੀ ਖਤਮ ਹੋ ਗਿਆ। ਪਿਛਲੇ ਦਿਨਾਂ 'ਚ ਅਖਬਾਰ 'ਚ ਆਇਆ ਸੀ ਕਿ 10 ਸਾਲਾਂ ਦੇ ਅੰਦਰ ਅਮੈਰੀਕਾ ਦੇ ਵਿੱਚ ਇੱਕ ਜੋੜੇ ਨੇ ਕਿਹਾ, ਯਾਰ ਸਾਡੇ ਈਸਾਈ ਮਜ਼ਹਬ ਵਿੱਚ ਵੀ ਨਿਕਾਹ ਤੇ ਹੈ ਨਾ ਆਪਸ ਅੰਦਰ, ਮੀਆਂ ਦੋ ਇੱਕ ਜੋੜਾ ਚਲਾ ਗਿਆ ਕਿ ਸਾਡਾ ਨਿਕਾਹ ਕਰ ਦਿਓ, ਚਰਚ ਵਿੱਚ ਚਲਾ ਗਿਆ। ਉਹਨਾਂ ਨੇ ਜਨਾਬ ਸਾਰੀਆਂ ਤਨਜ਼ੀਮਾਂ ਬੁਲਾ ਲਈਆਂ, ਉਹ ਜਿਹੜੇ ਖੁਫੀਆ ਏਜੰਸੀਆਂ ਦੇ ਬੰਦੇ ਬੁਲਾ ਲੈ, ਦੂਸਰੇ ਤੀਸਰੇ ਪੁਲਿਸ ਵਾਲੇ ਬੁਲਾ ਲੈ, ਸਾਰੇ ਉਹ ਵੇਖੋ ਇਹ ਬੰਦੇ ਜ਼ਿਹਨੀ ਤੌਰ 'ਤੇ ਦਿਮਾਗੀ ਤੌਰ 'ਤੇ ਸਹੀ ਵੀ ਆਏ ਨੇ ਕਿ ਨਹੀਂ। ਲਓ, ਇਹਦਾ ਮਤਲਬ ਹੈ ਜਿਹੜਾ ਆਪਣੇ ਮਜ਼ਹਬ ਦੀ ਗੱਲ ਕਰੇ ਉੱਥੇ ਉਹ ਵੀ ਦਿਮਾਗੀ ਤੌਰ 'ਤੇ ਨਾਰਮਲੀ ਸ਼ੁਮਾਰ ਕੀਤਾ ਜਾਂਦਾ। ਉਹਨਾਂ ਨੇ ਸਾਰਿਆਂ ਨੇ ਵੇਖਿਆ, ਕਹਿੰਦੇ ਨੇ ਇਹਨਾਂ ਦਾ ਕੋਈ ਐਡਾ ਸਹੀ ਜ਼ਿਹਨ ਨਹੀਂ, ਨਾਰਮਲ ਜੇ ਜ਼ਿਹਨ ਦੇ ਬੰਦੇ ਨੇ, ਇਸ ਵਾਸਤੇ ਇਹਨਾਂ ਦੀ ਗੱਲ 'ਤੇ ਕੋਈ ਐਡਾ ਗੌਰ ਨਹੀਂ ਕਰਨਾ। ਯਾਨੀ 10 ਸਾਲਾਂ 'ਚ ਇੱਕ ਵਾਕਿਆ ਆਇਆ ਇਹੋ ਜਿਹਾ ਨਿਕਾਹ ਵਾਲਾ, ਮਸਲਾ ਹੀ ਕੋਈ ਨਹੀਂ, ਡੰਗਰਾਂ ਵਾਲਾ ਹਿਸਾਬ ਹੈ, ਜਿਹਦਾ ਮਰਜ਼ੀ। ਇਹ ਦੋ ਜਾ ਰਹੇ ਨੇ ਭੈਣ ਭਾਈ, ਉਹ ਜਨਾਬ ਭਾਈ ਕਿਸੇ ਦੀ ਨੂੰ ਖਿੱਚੀ ਫਿਰਦਾ, ਇਹਦੀ ਨੂੰ ਕੋਈ ਖਿੱਚੀ ਨਹੀਂ ਜਾਂਦਾ, ਅੱਗੋਂ ਉਧਰੋਂ ਉਹ ਰੱਜ ਜਾਵੇ ਫਿਰ ਚੌਥਾ ਦੂਸਰਾ ਤੀਸਰਾ ਲੈ ਜਾਂਦਾ। ਅੱਲਾ ਮਾਫ਼ ਫਰਮਾਵੇ, ਏਡਾ ਗੰਦਾ, ਏਡਾ ਗੰਦਾ ਮਜ਼ਹਬ ਲੋਕੋ, ਤੇ ਉਹਦੀ ਤਕਲੀਫ ਸਾਡੇ ਮੁਸਲਮਾਨ ਵੀ ਕਰਦੇ ਹੋਏ ਨਜ਼ਰ ਆਉਂਦੇ ਨੇ। ਉਹ ਕਹਿੰਦੇ ਨੇ ਇਹ ਪਾਬੰਦੀਆਂ, ਇਹ ਕਹਦਾ ਹੈਂਜੀ, ਉਵੇਂ ਜਿੱਥੇ ਮਰਜ਼ੀ ਬਕਵਾਸ ਕਰਦਾ ਕਰੇ, ਫਿਰੇ ਮੂੰਹ ਮਾਰਦਾ ਫਿਰੇ, ਗੰਦ ਖਾਂਦਾ ਫਿਰੇ, ਜਿੱਥੇ ਮਰਜ਼ੀ, ਕੋਈ ਰੋਕ ਟੋਕ ਨਹੀਂ। ਜਿਹੜੇ ਜਾਇਜ਼ ਤਰੀਕੇ ਨਾਲ ਗੱਲ ਹੀ ਕਰ ਲਵੇ ਨਾ, ਜਾਇਜ਼ ਤਰੀਕੇ ਨਾਲ ਕੰਮ ਨਹੀਂ ਕਰਨਾ, ਨਿਕਾਹ ਨਹੀਂ ਕਰਨਾ, ਗੱਲ ਹੀ ਕਰਕੇ ਵੇਖ, ਸਾਰੇ ਜਹਾਨ ਚੱਕ ਲੈ ਕੇ ਜਾਏਗੀ। ਨਜਾਇਜ਼ ਭਾਵੇਂ ਸਾਰਾ ਦਿਨ ਬਕਵਾਸ ਕਰਦਾ, ਫਿਰ ਜਗ੍ਹਾ ਜਗ੍ਹਾ ਧੱਕੇ ਖਾਂਦਾ, ਫਿਰ ਸ਼ਰਾਬੀਆਂ ਜ਼ਾਨੀਆਂ ਦੇ ਅੰਦਰ, ਫਿਰ ਗੰਦੀਆਂ ਮਹਿਜਲਸਾਂ ਅਟੈਂਡ ਕਰ, ਨਾ ਬੀਵੀ ਕੁਛ ਕਹਿੰਦੀ ਹੈ ਨਾ ਰਿਸ਼ਤੇਦਾਰ ਕੁਛ ਕਹਿੰਦੇ ਨੇ। ਅੱਲਾਹ ਅੱਲਾਹ ਅਕਬਰ, ਅੱਲਾਹ ਅੱਲਾਹ। ਤੇ ਫਿਰ ਜਨਾਬ ਨਿਕਾਹ ਤੋਂ ਬਾਅਦ ਸੁਣੋ, ਇਹਦੇ ਭਾਈ ਜਿਹੜੇ ਨੇ ਇਹਦੇ ਭਾਈਆਂ ਦੇ ਹੈਂਜੀ ਉਸ ਜਨਾਬ ਤੇਵੜ ਬਦਲ ਜਾਂਦੇ ਨੇ, ਤੇ ਜਨਾਬ ਸੀਖ ਪਾ ਹੋ ਜਾਂਦੇ ਨੇ, ਔਰ ਆਪਣੀ ਭੈਣ ਦੇ ਆਂਸੂਆਂ ਤੇ ਆਪਣੇ ਬਹਿਨੋਈ ਨੂੰ ਕਤਲ ਕਰਨ ਵਾਸਤੇ ਤਿਆਰ ਹੋ ਜਾਂਦੇ ਨੇ। ਤੇ ਇਹੋ ਹੀ ਆਂਸੂ ਅਗਰ ਭੈਣ ਜਾ ਕੇ ਬਹਾਵੇ ਆਪਣੀ ਆਪਣੇ ਬਾਪ ਦੀ ਜਾਇਦਾਦ ਵਿੱਚੋਂ ਹਿੱਸਾ ਲੈਣ ਵਾਸਤੇ, ਇਹਨਾਂ ਦੀ ਨਹੀਂ, ਇਹਦੇ ਭਰਾਵਾਂ ਦੀ ਨਹੀਂ, ਆਪਣੇ ਬਾਪ ਦੀ ਜਾਇਦਾਦ ਵਿੱਚੋਂ ਹਿੱਸਾ ਲੈਣ ਵਾਸਤੇ ਜਾ ਕੇ ਆਂਸੂ ਬਹਾਵੇ, ਤੇ ਕਹਿੰਦੇ ਨੇ ਬੜੀ ਮੱਕਾਰ ਹੈ ਸਾਡੀ ਭੈਣ, ਇਹ ਫਰੇਬ ਦੇ ਆਂਸੂ ਨੇ, ਫਰਾਡ ਦੇ ਲਾਲਚੀ ਤਮਾ ਰੱਖਣ ਵਾਲੀ, ਲਾਲਚੀ ਇੱਕ ਨੰਬਰ ਹੈਂਜੀ, ਫਰਾਡ ਕਰਦੀ ਹੈ, ਫਰੇਬ ਕਰਦੀ ਹੈ, ਫਿਰ ਇਹ ਕਹਿਣਗੇ ਕਿਉਂ ਜੀ। ਔਰ ਜਨਾਬ ਨਾਲ ਕਹਿੰਦੇ ਨੇ, ਅੱਛਾ ਜੇ ਉਹ ਬੋਲ ਹੀ ਪਵੇ, ਹਿੱਸਾ ਮੰਗ ਹੀ ਲਵੇ, ਪਹਿਲੇ ਤੇ ਕਹਿੰਦੀ ਨਹੀਂ ਵਿਚਾਰੀ, ਤੇ ਜੇ ਕਹਿ ਹੀ ਲਵੇ ਤੇ ਕਹਿੰਦੇ ਨੇ ਲੈ ਹਿੱਸਾ, ਤੇ ਬਸ ਸਾਡੇ ਬੂਹੇ ਅੱਜ ਤੋਂ ਬਾਅਦ ਪੈਰ ਨਹੀਂ ਰੱਖਣਾ ਇੱਥੇ, ਚੱਲ। ਹੈਂਜੀ, ਉਸ ਵੇਲੇ ਦਰਦ ਹੀ ਨਹੀਂ, ਉਸ ਵੇਲੇ ਤਕਲੀਫ ਹੀ ਨਹੀਂ ਹੁੰਦੀ ਉਹਦੇ ਆਂਸੂਆਂ ਨੂੰ, ਫਰਾੜ ਦੇ ਆਂਸੂ, ਜਿਹੜਾ ਜਾਇਜ਼ ਆ ਕੇ ਉਹਦਾ। ਤੇ ਇੱਥੇ ਜਨਾਬ ਜਾਇਜ਼ ਉਹਨਾਂ ਦੇ ਬਹਿਨੋਈ ਨੇ ਜਾਇਜ਼ ਕੰਮ ਕੀਤਾ, ਤੇ ਭੈਣ ਦੇ ਜਿਹੜੇ ਝੂਠੇ ਆਂਸੂ ਨੇ ਉਹਨਾਂ ਤੇ ਜਨਾਬ ਸੀਖ ਪਾ ਹੋ ਕੇ ਆਪਣੇ ਬਹਿਨੋਈ ਨੂੰ ਕਤਲ ਕਰਦੇ ਫਿਰਦੇ ਨੇ, ਹੈਂਜੀ ਉਹਦੇ ਪਿੱਛੇ ਪੈ ਜਾਂਦੇ ਨੇ ਜਨਾਬ। ਅੱਲਾਹ, ਇਹ
ਸਾਰੀ ਮੁਸਲਮਾਨੀ ਰਹਿ ਗਈ। ਅੱਲਾਹ ਦਾ ਕਾਨੂੰਨ ਕੁਛ ਕਹਿ ਰਿਹਾ ਹੈ, ਰੱਬ ਦੇ ਹਕਾਮ ਔਰ ਪਿਆਰੇ ਨਬੀ ਦੇ ਫਰਮਾਨ ਕੁਛ ਕਹਿ ਰਹੇ ਨੇ, ਔਰ ਸਾਡੇ ਮੁਸਲਮਾਨਾਂ ਦਾ ਹਿਸਾਬ ਵੇਖੋ, ਤਾਲੀਮ ਹੀ ਕੋਈ ਨਹੀਂ, ਪੜ੍ਹਾਇਆ ਹੀ ਨਹੀਂ ਜਾਂਦਾ, ਇਹੋ ਜਿਹੀ ਗੱਲ ਕਰਨ ਵਾਸਤੇ ਕੋਈ ਘਰ ਵਿੱਚ ਤਿਆਰ ਨਹੀਂ, ਔਰ ਨਾ ਇਹੋ ਜਿਹਾ ਖਿਤਾਬ ਕਰਨ ਵਾਸਤੇ ਕੋਈ ਮੌਲਵੀ ਤਿਆਰ ਹੈ। ਕਿਉਂ? ਮੌਲਵੀ ਵੀ ਹਿੰਦੂਆਂ ਦੇ ਰਸਮਾਂ ਦੇ ਐਸੇ ਜਕੜੇ ਨੇ ਨਾ, ਮੌਲਵੀ ਨਿਕਲ ਹੀ ਨਹੀਂ ਸਕਦੇ, ਬਿਆਨ ਕਿਸੇ ਨੇ ਕੀ ਕਰਨਾ ਹੈ? ਹਾਜੀ ਸਾਹਿਬ, ਅੱਲਾਹ ਦੀ ਕਸਮ ਹੈ, ਮੌਲਵੀ ਵੀ ਨਹੀਂ ਬਿਆਨ ਕਰਦੇ ਪਏ, ਜਾਂ ਤਾਂ ਕਿਸੇ ਨੇ ਬਿਆਨ ਕੀਤਾ ਤਾਂ ਮੈਨੂੰ ਦੱਸੋ। ਹਾਂ, ਇਸ ਵਾਸਤੇ ਇਹ ਨਿਕਾਹ ਮਸਨੂਨ ਦੇ ਬਾਰੇ ਦੇ ਅੰਦਰ ਮੈਂ ਮਸਨੂਨ ਤਰੀਕੇ ਨਾਲ ਬਾਤਾਂ ਅਰਜ਼ ਕਰਾਂਗਾ। ਮੈਂ ਅਰਜ਼ ਕਰ ਰਿਹਾ ਸਾਂ, ਸੁਣਨਾ ਜ਼ਰਾ, ਨਹੀਂ ਬੁਖਾਰੀ ਸ਼ਰੀਫ ਦੀ ਹਦੀਸ ਹੈ, ਬਾ ਹਵਾਲਾ ਬਾਤ ਕਰ ਰਿਹਾ, ਔਰ ਜਨਾਬ ਕੁਰਾਨ ਦੀਆਂ ਆਇਤਾਂ ਦੇ, ਜਨਾਬ ਸੂਰਤਾਂ ਦਾ ਹਾਂਜੀ ਹਵਾਲਾ ਦੇ ਕੇ, ਔਰ ਉਹਨਾਂ ਆਇਤਾਂ ਦੇ ਨੰਬਰ ਦੱਸ ਕੇ ਬਾਤ ਕਰ ਰਿਹਾ। ਜਾਓ ਜਾ ਕੇ ਖੁਦ ਵੀ ਤਰਜਮਾ ਕਰੋ ਤਾਂ ਕਿ ਪਤਾ ਚੱਲੇ ਦੀਨ ਕੀ ਕਹਿ ਰਿਹਾ ਹੈ। ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ। ਇੱਧਰ ਵੇਖ ਲਾਂ, ਸਹੀ ਬੁਖਾਰੀ ਸ਼ਰੀਫ ਅੰਦਰ ਹਜ਼ਰਤ ਅਬੂ ਹੁਰੈਰਾ ਰਜ਼ੀ ਅੱਲਾਹੁ ਤਾਲਾ رضی اللہ تعالی پیارے نبی دی خدمت اندر آدر نے، اللہ دے پیارے نبی نے فرمایا، ابو ہریرہ ہاں جی، نکاح ہے جڑا چار چیزاں تے بندہ کردا ہے، ولی حسبیہ، ولی جمالیہ، اور فرمایا ولی مالیہ، ولی دینیہ، عورت دے حسن و جمال نو ویکھدا ہے، او دی دولت نو ویکھدا ہے، ہاں جی حسب نسب نو ویکھدا ہے، چوتھی بات او دے دین نو ویکھدا ہے۔ ਹੁਣ ਵੇਖੋ ਚਾਰ ਚੀਜ਼ਾਂ ਨੇ, ਇਹਨਾਂ ਦੇ ਅੰਦਰ ਹੁਸਨ ਜਮਾਲ ਨੂੰ ਵੇਖਿਆ ਜਾਂਦਾ ਹੈ, ਤੇ ਜਨਾਬ ਹਾਂਜੀ ਹਿੰਦੂਆਂ ਦੇ ਅੰਦਰ ਹੁਸਨ ਜਮਾਲ ਨੂੰ ਵੇਖਿਆ ਜਾਂਦਾ ਹੈ, ਔਰ ਈਸਾਈਆਂ ਦੇ ਅੰਦਰ ਜਨਾਬ ਹਸਬ ਤੇ ਨਸਬ ਨੂੰ ਵੇਖਿਆ ਜਾਂਦਾ ਹੈ, ਔਰ ਯਹੂਦੀਆਂ ਦੇ ਅੰਦਰ ਮਾਲ ਨੂੰ ਵੇਖਿਆ ਜਾਂਦਾ ਹੈ। ਯਹੂਦੀ ਮਾਲ ਦੇ ਦਰਿੰਦੇ ਨੇ, ਹਰ ਵੇਲੇ ਮਾਲ ਦੀ ਪਈ ਹੁੰਦੀ ਉਹਨਾਂ ਨੂੰ, ਔਰ ਮੁਸਲਮਾਨਾਂ ਦੇ ਅੰਦਰ ਦੀਨ ਨੂੰ ਵੇਖਿਆ ਜਾਂਦਾ ਹੈ। اللہ دے پیارے نبی نے چوتھی بات ارشاد فرمانے دے بعد فرمایا، فالفر بذات الدین تاریبت ادا کا یا ابی ہریرہ، فرمایا دین نو ترجیح دے ابو ہریرہ، ہاں جی تیرے ہاتھ خاک آلود ہونا، مطلب ہے کہ دین مسلمان کنو ترجیح دیتا ہے؟ بولو تے ہون ਕਿੰਨੇ ਕੁ ਮੁਸਲਮਾਨ ਆ ਜਿਹੜੇ ਦੀਨ ਨੂੰ ਤਰਜੀਹ ਦਿੰਦੇ ਆ? ਹਾਂਜੀ, ਕਹਿਣ ਨੂੰ ਠੀਕ ਹੈ ਮੁਸਲਮਾਨ ਦੀਨ ਨੂੰ ਤਰਜੀਹ ਦਿੰਦਾ, ਉਹ ਹੈ ਕੌਣ? ਉਹ ਕਿੱਥੇ ਰਹਿੰਦਾ ਮੁਸਲਮਾਨ ਇਹੋ ਜਿਹਾ ਜਿਹੜਾ ਦੀਨ ਨੂੰ ਤਰਜੀਹ ਦਿੰਦਾ ਹੈ? ਉਹਨੂੰ ਲੱਭੀਏ ਤਾਂ ਸਹੀ, ਕੰਮ ਅਜ਼ ਕੰਮ ਜੇ ਨਾ ਲੱਭ ਸਕੇ ਤੇ ਕੰਮ ਅਜ਼ ਕੰਮ ਇੱਕ ਅੱਧਾ ਉਹਨਾਂ 'ਚ ਆਪਣਾ ਹੀ ਨਾਂ ਲਿਖਾ ਦੇਵੇ ਬੰਦਾ, ਕਿਉਂ ਜਨਾ? ਇਹੋ ਜਿਹੇ ਮੁਸਲਮਾਨਾਂ 'ਚ ਆਪਣਾ ਨਾਮ ਸ਼ਾਮਿਲ ਕਰ ਲੈ ਸੋਹਣਿਆ, ਇਹਦੀ ਗੱਲ ਪਤੇ ਦੀਏ ਮੈਂ ਜੀ, ਲੱਭ ਇਹੋ ਜਿਹਾ ਮੁਸਲਮਾਨ ਲੱਭ ਜਿਹੜਾ ਦੀਨ ਨੂੰ ਤਰਜੀਹ ਦੇਣ ਵਾਲਾ ਹੈ, ਦੌਲਤ ਨਹੀਂ ਵੇਖਦਾ, ਉਸਨੂੰ ਜਮਾਲ ਨਹੀਂ ਵੇਖਦਾ, ਔਰ ਜਨਾਬ ਹਸਬ ਨਸਬ ਜ਼ਾਤ ਪਾਤ ਨਹੀਂ ਵੇਖਦਾ, ਨਾ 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 ਨਾ, ਬਲਕਿ ਅੱਲਾਹ ਦਾ ਦੀਨ ਵੇਖਦਾ ਹੈ, ਦੀਨ ਨੂੰ ਤਰਜੀਹ ਦਿੰਦਾ ਹੈ, ਹਾਂਜੀ ਇਹੋ ਜਿਹਾ ਮੁਸਲਮਾਨ ਲੱਭ। ਔਰ ਫਰਮਾਇਆ ਹਾਂਜੀ, ਖਿਤਬਾ, ਖਿਤਬਾ ਕਹਿੰਦੇ ਨੇ ਨਿਕਾਹ ਦੇ ਪੈਗਾਮ ਨੂੰ, ਫਰਮਾਇਆ ਕਿਧਰੋਂ ਨਿਕਾਹ ਦਾ ਪੈਗਾਮ ਆ ਜਾਵੇ, ਅਗਰ ਉਹ ਨੌਜਵਾਨ ਜਨਾਬ ਰਾਸਿਖ ਉਲ ਅਕੀਦਾ ਮੁਸਲਮਾਨ ਹੋਵੇ, ਔਰ ਜਨਾਬ ਉਹਦੀ ਬਜ਼ਾਕਤਾ ਮਸ਼ਰੂ ਹੋਵੇ, ਨਮਾਜ਼ੀ ਪਰਹੇਜ਼ਗਾਰ ਨੌਜਵਾਨ ਹੋਵੇ, ਔਰ ਰਿਸ਼ਤੇ ਦਾ ਤੇਰੀ ਬੇਟੀ ਵਾਸਤੇ ਨਿਕਾਹ ਦਾ ਪੈਗਾਮ ਭੇਜੇ, ਤੂੰ ਇਹੋ ਜਿਹੇ ਨੌਜਵਾਨ ਜਿਹਦਾ ਜਿਹੜਾ ਦੀਨ ਵਿੱਚ ਪੱਕਾ ਹੈ, ਜਿਹੜਾ ਨਮਾਜ਼ੀ ਹੈ, ਜਿਹੜਾ ਪਰਹੇਜ਼ਗਾਰ ਹੈ, ਅੱਲਾਹ ਕੋਲੋਂ ਡਰਨੇ ਵਾਲਾ ਹੈ, ਔਰ ਬਾਸ਼ਰਾ ਇਨਸਾਨ ਹੈ ਉਹਦੀ ਵਦਾਕਤਾ, ਔਰ ਅੰਦਰੋਂ ਅੱਲਾਹ ਦਾ ਡਰ ਪੈਦਾ ਕਰਨੇ ਵਾਲਾ ਨਮਾਜ਼ੀ ਬੱਚਾ ਹੈ, ਉਹਨੂੰ ਆਪਣੀ ਬੇਟੀ ਦਾ ਨਿਕਾਹ ਦੇ ਦੇ। ਹਾਂ ਹਾਂ, ਪਿਆਰੇ ਨਬੀ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਸੱਲਮ ਦੀ ਹਦੀਸ ਹੈ, ਸੋਹਣੇ ਨਬੀ ਦਾ ਫਰਮਾਨ ਹੈ, ਇਹ ਨਾ ਵੇਖ ਕਿ ਜਨਾਬ ਜ਼ਾਤ ਪਾਤ ਦਾ ਚੱਕਰ ਪੈ ਜਾਏ, ਕਹਿੰਦੀ ਜਨਾਬ ਹਾਂਜੀ ਜ਼ਾਤ ਪਾਤ ਸਾਡੀ ਜ਼ਾਤ ਦਾ ਨਹੀਂ, ਜ਼ਾਤ ਵਿੱਚ ਨਹੀਂ ਰਲਦਾ, ਨਾ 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 ਨਾ। ਜਿਸ ਤਰੀਕੇ ਨਾਲ ਪਿਆਰੇ ਪੈਗੰਬਰ ਨੇ ਘਰੋਂ ਅਮਲ ਕਰਕੇ ਵਿਖਾਇਆ, ਮੇਰੇ ਔਰ ਤੁਹਾਡੇ ਪਿਆਰੇ ਮਹਿਬੂਬ ਮੁਹੰਮਦ ਸੱਲੱਲਾ, ਜ਼ੋਰ ਨਾਲ ਕਹਿ ਦਿਓ ਨਾ, ਜ਼ਰਾ ਮਿਲ ਕੇ ਕਹਿ ਦਿਓ, ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਸੱਲਮ ਨੇ ਕੁਰੈਸ਼ ਖਾਨਦਾਨ ਦੀ ਆਪਣੀ ਫੁੱਫੀ ਜ਼ਾਦ ਬੇਨ ਹਜ਼ਰਤ ਜ਼ੈਨਬ ਬਿੰਤੇ ਜਾਸ਼ ਦਾ ਨਿਕਾਹ ਹਾਂਜੀ ਗੁਲਾਮ ਜ਼ੈਦ ਬਿਨ ਹਾਰਸਾ ਨਾਲ ਕਰ ਦਿੱਤਾ। ਪਿਆਰੇ ਨਬੀ ਨੇ ਜ਼ੈਦ ਬਿਨ ਹਾਰਸਾ ਗੁਲਾਮ ਜਿਹੜੇ ਵਿਕਦੇ ਵਿਕਾਉਂਦੇ ਆਏ, ਪਿਆਰੇ ਨਬੀ ਕੋਲ ਗੁਲਾਮੀ ਦੀ ਜ਼ਿੰਦਗੀ ਉਹਨੇ ਬਸਰ ਕੀਤੀ। ਅੱਲਾ ਦੇ ਪਿਆਰੇ ਨਬੀ ਨੇ ਕੁਰੈਸ਼ ਖਾਨਦਾਨ ਦੀ ਆਪਣੀ ਫੁੱਫੀ ਜ਼ਾਦ ਬੈਨ ਦਾ ਨਿਕਾਹ ਹਜ਼ਰਤ ਜ਼ੈਨਬ ਬਿੰਤੇ ਜਾਸ਼ ਦਾ ਨਿਕਾਹ ਹਜ਼ਰਤ ਜ਼ੈਦ ਨਾਲ ਕਰ ਦਿੱਤਾ, ਇੱਕ ਗੁਲਾਮ ਨਾਲ। ਅਸਲ ਵਿੱਚ ਗੁਲਾਮ, ਹੁਣ ਤੇ ਗੁਲਾਮਾਂ ਨੂੰ ਪਿਆਰੇ ਨਬੀ ਦੇ ਆਉਣ ਤੇ ਆਜ਼ਾਦੀ ਮਿਲ ਗਈ,
ہن تے حضرت بلال ایک غلام سن، انہاں دا نام لے کے اسی فخر محسوس کرنے ہاں کہ سارا جگ رل جاوے رل جاوے تے بلال دے پیراں دی او دے نالین نال لگن والی مٹی دی خاک دا مقابلہ نہیں کر سکدا، سارا جگ رل جاوے۔ اس واسطے ہن اے غلام دا لفظ ایڈا سمجھ نہیں آندی سانو، جدو پڑھو نا کتاباں پچھلے دور دیاں، جدو غلامی دا دور سی تو غلاماں نال ڈنگراں نال وی بھیڑا سلوک کیتا جاندا سی، اور انہاں دی زندگی دے اندر بس ایکو ہی چیز سی کہ ادھر مالک دا آرڈر آئے گا ادھر انہوں جناب ہاں جی تعمیل وہی ہو جائے گی، نہ والی گل لگو بولن والی گل لگو پوچھن والی کوشچن تے ہے ہی نہیں سی نا انہاں دی زندگی دے اندر، کوشچن حادثاتی طور تے انہاں دی زندگی ہوندی، غلاماں دی کوشچن والی گل نہیں ہوندی، بس یا پھر ہاں جی انہاں نے اطاعت کیتی جانی ہے تے ماڑا جا چپ کیتے نہیں، جڑا کام اس ویلے جی کہنا تے ایک منٹ بعد جی اگر نہیں ہویا تے منٹ ادھا نہیں گزرنا تے دھاڑ دھاڑ انہاں دی چمڑی ادھیڑ کے ہڈیاں توڑ کے ایک پاسے رکھ دینی ہے، ہاں جی بچھا دینا انہاں نوں، بیچارے بول ہی نہیں سکتے سن، مار دین پاوے مار مار کے، اے غلامی دا دور سی۔ لیکن اللہ دے پیارے پیغمبر جناب محمد سارے کہہ دو صلی اللہ علیہ وسلم نے دیکھو غلامی نو کیویں ختم کیتا ہے، ذات پات دے بتاں نو اونچ نیچ نو کس طریقے نال میرے نبی نے مکایا ہے کہ اپنی پھوپھی ذات بہن سینب بنت جحش دا نکاح ایک غلام ابن غلام ہیں جی زید بن حارثہ دے نال کر دیتا، تے اسے سنت نو زندیاں کر دیا ہویا حضرت عبد الرحمن ابن عوف، اللہ اکبر اللہ، حضرت عبد الرحمن ابن عوف نے اپنی سگی بہن دا نکاح ایک جناب سیاہ فام، اللہ اکبر، جڑا غلام جنو بلال حبشی بولیا جاندہ ہے انہاں نال کر دیتا۔ سبحان اللہ، ذات پات دی گل ہی کوئی نہیں، ایتھے ذاتاں پاتاں آئیاں پیاں نے، لیکن اللہ دا قرآن کہندا ہے کہ ان اکرمکم عند اللہ اتقاکم، اللہ فرماندے نے میرے نزدیک اے جناب رنگاں دا سفید چمڑیاں دا مل نہیں پیندا، میرے نزدیک بڑے بڑے بہت بڑے بڑے سرداراں دا مل نہیں پیندا، اللہ فرماندے نے میرے نزدیک مل پیندا اے تے دل دے تقوی دا مل پیندا اے، اللہ دے نزدیک عزت او دی بندی جڑا اندروں صاف ہوئے اندروں صحیح ہوئے وہ دی عزت بن دی اللہ دے نزدیک۔ جی جی میرے پیارے بھائی، اگلا مرحلہ آ گیا کہ جناب لڑکی نو ویکھن دا مرحلہ ہے جی، ہن دیکھو پیارے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا جس لڑکی نال نکاح کرنا ہوئے جس عورت نال اس عورت نو ایک نظر ویکھ لو، ٹھیک ہے نا پیارے نبی سنت۔ ہن جیڑا بچہ کوئی دین پڑھیا دین دی شعور دین دا شعور رکھدا ہے کہندا میں مینوں ایک نظر وکھا دیو جے دے نال میں زندگی گزارنی ہے، یہ سارے دے سارے یہ چاچا ویکھدا ہے جے تک وہ بچی محرم نہیں ہو، ہاں جی غیر محرم ہی ہے بچی دا محرم رشتہ نہیں بنیا، یہ چاچا ویکھدا ہے دا پیو ویکھدا ہے سارا جان ویکھدا ہے دوست بیلی جناب رشتے دار گانڈی گوانڈی سارے انہوں ویکھن جاندے نے، لیکن جے دے نال زندگی گزارنی انہوں نہیں وکھانا، جی وہ بول پوے منہ یار وکھائی دیو جن ساری زندگی میرے پلے بننا ہے تے مینو ایک نظر پوائی دیو تے اے کہن گے بڑا منہ پھٹے بڑا بے حیا ہے بشرم ہی بڑا ہے تھا، کیوں جی بشرم، جیڑا سنت دے مطابق گل کردا وہ بشرم، جیڑے سارے جہان دے بشرم نے ہاں جی وہ شرم تے حیا والے بنے پے نے، الٹی گنگا اج بہ رہی ہے جی سچ نو جھوٹ تے جھوٹ نو سچ گڈ مڈ کر کے تباہ و برباد کر دیتا، انہاں ظالماں نے ہندوؤں دے پجاریاں نے یہ معاشرہ تباہ و برباد کر دیتا، ایسے کلمہ گو مسلمان اللہ دی قسم کھا کے کہنا بہت بڑے ذات دے مستحق ہون گے جنہاں نے سارے دے سارے دین دا شرالہ بکھیر کے رکھ دیتا ہے، اللہ اکبر اللہ اللہ اللہ۔ ادھر ویکھ ذرا اس رد میں اس رسم پد نو بری رسم نو جڑی نہ وکھان والی ہے بری تے گندی رسم ہے اینو چھڈو، پیارے نبی دی سنت اپناؤ، حضرت صحیح مسلم شریف دی حدیث ہے حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ فرماتے ہیں میں ایک ویری پیارے نبی دے نال آ اللہ دے پیارے نبی کول ایک بندہ آیا تے کہندا اللہ دے نبی جی میں انصاریاں دی لڑکی نال شادی کرنا چاہنا، انصار جڑے مدینے چ رہن والے انہاں دی لڑکی نال شادی کرنے دا میرا پروگرام ہے، اللہ دے پیارے نبی نے فرمایا کیا اونوں تو ویکھیا ہے جدے نال شادی کرنا چاہنا ہے اونوں ویکھیا، کہندے نے اللہ دے نبی جی نہیں، آپ نے فرمایا جا اونوں ایک نظر ویکھ لے تاکہ تو مطمئن ہو جائے تاکہ تینوں اطمینان ہو جائے،
ویکھ لے بلکہ حدیث دے وچ ایتھوں تک دے وی لفظ آئے نے میں حذف کر رہا سا وقت تھوڑا ہے کہ آپ نے فرمایا کہ انصار دیاں لڑکیاں دے بارے دے اندر یہ بات مشہور ہے کہ انہاں دی اکھاں دے وچ کوئی نقص ہوندا ہے آپ نے فرمایا ایک مرتبہ ویکھ لو تینوں اطمینان تے ہو جاوے کو کمزوری والی ہے جی اکھاں دے نقص والی لڑکی تے نہیں بعد وچ جناب تماشا بنتا پھر طلاق تک نوبت پہنچے اللہ دے پیارے نبی نے فرمایا انہوں ایک باری ویکھ لے ایک نظر تاکہ تو مطمئن ہو جاوے تینوں اطمینان ہو جائے اللہ اللہ اکبر اللہ پیارے نبی دا فرمان سنو ذرا غور نال اللہ اکبر اللہ اللہ تے حضرت مغیرہ بن شعبہ سارے قید رضی اللہ تعالی عن عرض کر دینے اللہ دے پیارے نبی جی میں شادی دا پروگرام بنایا ہے شادی کرنا چاہنا اللہ دے پیارے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا اس لڑکی نوں ویکھ لو اس واسطے کہ اے گل ویکھنا ایک دوسرے نوں ویکھنا دونوں دے اندر محبت پیدا ہو جان دا بہترین طریقہ ہے محبت ودے گی محبت زیادہ پیدا ہو جائے گی ایک نظر ویکھن نال سونے نبی نے طریقہ دسیا ہے ہاں ایک بات رہندی چلی آئی میں عرض کرنا چاہنا پیارے بھائیو ہندوؤں دی جسماں دے اندر جکڑیا ہویا اے مسلمان کتنا غلیظ تے کتنا گندا بن چکیا ہے ہاں جی جدو زنا دا معاملہ آندا ہے تے پھر جناب اے نہیں کہندا تو جناب کمیاں کاریاں دی بچی ہیں موچیاں دی ہیں جی لڑکی ہیں جناب مراسیاں دی لڑکی ہیں مراسن ٹپری وارا ہیں جی آ جڑے چگیاں والے ہوں ٹپری واس انہاں دی بچی ہیں ہیں جناب عیسائیاں دی لڑکی ہیں زیادہ میرا تیرا کچھ رخ نہیں رلدا جا میں نہیں کردا زنا کیوں جی جدو زنا دی باری آوے تے پھر حسین نال وی پھر جناب نہ رنگ نو ویکھنا کالی کلوٹی دنیا جان دی ترقی ہوئی ہے جی دنیا جان دا گند اوتھے جناب پوچھدا ہی نہیں تے جے انہاں چوں کسے بچی نال نکاح دی گل ہو جاوے پھر کہندا میں تے رانا صاحب نا جی چودھری صاحب تے ملک صاحب ہاں لے میں اس رولی کھڑی نال اے کالی مکالی ہاں جی نہ رنگ نہ ٹنگ اے ٹپری واساں دی اے موچیاں دی اے جلایاں دی اے فلاں جناب ہاں جی اے کمیاں کمینیاں مراسیاں دی میں دے نال کرا نکاح دی واری آوے تے کہندا اوتھے ذات پات آ گئی ہیں جدو دنیا جان دا گند ہیں جی سارے جان دا گو کھاندا پھردا ہے اور جگہ جگہ تے منہ ماردا پھردا ہے ہیں جی اس ویلے ذات پات نوں ویکھدا ہی نہیں کتنا بڑا عالمی ہے کتنا بڑا عالمی ہے سونے او حالانکہ نکاح دے مسئلے دے اندر ذات پات نوں پیارے نبی صلی اللہ علیہ وسلم نے ترجیح کوئی نہیں دیتی ہن جناب اگوں آ گیا ایتھوں جناب ہے جی ایک دوسرے ہو گل ہو گئی ہے جناب رشتہ منظور ہو گیا قبول ہو گیا ویکھ لیا ویکھن تو بعد استخارہ ہے استخارے دا طریقہ لمبا ہے وقت ہو رہا ہے اس واسطے میں صرف اتنا گل کہنی چاہنا جا کے حدیثاں دی کتاباں اندر پیارے رسول کی پیاری دعا چھوٹی جی کتاب ہے اس کتاب اندر وظائف دی کتاب اندر دعا استخارہ لکھی ہوئی ہے دو نفل پڑھ کے جناب باوضو ہو کے دو نفل پڑھ کے دعا پڑھنی ہے اور انہ حاضر امر دی جگہ تے اوتھے اس کام دا نام لینا ہے اگر کام دا نام نہیں لینا آندا تے پھر انہ حاضر امر ذہن چو کام رکھ لینا ہے ہاں جی اللہ ایس معاملے دے اندر اگر میرے دین واسطے دنیا واسطے میری معیشت واسطے اگر یہ بہتر معاملہ جڑا بھی کم کر لو تو استخارہ کر لو ہاں جی ایتھے جدو نکاح دے بندن اندر بندے جان لگو تو اس تو پہلے نکاح تو پہلے استخارہ کر لو نکاح دے پیغام اور ویکھ لینے تو بعد ہن جناب کی کرنی ہے نکاح پیغام ہو گیا ہے کیوں بھی ہے جی نکاح دا اے منگڑی جنوں کہندے نے منگڑی یعنی اے گل دی ہاں نا دے وچ ہاں ہوگی تے منگڑی ہوگی بس اور کوئی نہیں دے اندر کہ یہاں سارا جہان ٹرویا جاندا پیا منگڑی کرن واسطے جناب 20-50 ہزار لکھ لکھ دو دو لکھ روپے لایا جا رہا ہے حرام ہی کما رہے نے حرام پاس ہی سٹے جا رہے نے اللہ معاف فرمائے کہ حلال دی سوچ ہی ختم ہو گئی تے جن نکاح دا جناب پیغام ہیں جی جناب اے دے تو بعد ہیں جی ویکھ لین تو بعد اپنی منگیتر نو ویکھ لین تو بعد منگنی نسبت ہو جان تو بعد پھر کی کرنی ہے ہونا بولو کی کر دیو تسی شادی کر دیو بس ایہو ہی لفظ ہے شادی نہیں کرنی سادی کرنی سین نال گل سمجھ آ گئی بس ایتھے گل آنی سی سادی کرنی ہونا ہاں شادی نہیں کرنی ہندو آنی شادی نہیں کرنی ہاں ہاں پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا تین چیزاں چ جلدی کرو تین چیزاں اندر جلدی کرو ایک تے جدو سوتگی ہو جائے گھر اندر انہوں دفنان وچ جلدی کرو دوسری بات ہے اذان ہو جاوے تے نماز پڑھن واسطے مسجد جان واسطے جلدی کرو تیسرا
بیٹی گھر جوان ہو جائے تو انہوں وہ نکاح دین واسطے وہ رخصتی واسطے ٹھیک ہے پہلے دو کام ویکو ویکھی اسی کر لینے مردے نو بھی فوت ہو گیا بھی جلدی کرو جلدی قبراں دا مال قبراں چ پہنچاؤ جی دفن کر کے آؤ لاش خراب ہو جائے گی فلان ہیں جی جلدی کرو جلدی جلدی اچھا وہی ہو گیا اذان ہو گئی ہے جلدی جلدی جماعت نہ نکل جائے نمازی بندے کیوں جی یہ بھی جلدی کر لینے ویک ہو کے تے جے اگلا بیٹا تیسرا کام جڑا اگلا کام ہے نا ہیں جی بیٹی دے جوان ہونے والا آ جائے اتنے کہنے نہیں جی ہوں نبی دی حدیث نہیں اتنے چلے گی ہوں میری اپنی مرضی چلے گی ہے پھر کہندا ہے پڑھ رہی ہے جی اجے تک انہوں سمجھ ہی نہیں 18 سال دی اور جی جمی نہیں جدو تینوں نج جمع کر جائے گی ادو ساری مٹی بال کے ٹر جائے گی ادو جمے گا تو جب تینوں نج جمع کر جائے گی ادو جمی سمجھے گا اجے جمی نہیں جی میری تھی ہے اجے بچی ہے جی اجے پڑھتی ہے اجے تو پتا ہی نہیں گی آکل بالغ دا ہے جدو بچی ہے جی بیواقو بالکل صاف پاگل نہ ہوئے مینٹل نہ ہوئے ہے جی اگر آکل تے بالغ ہے نا اکل انہوں ہے جی جس طرح ہے جی یعنی پاگل خانے چھڑن والا مال نہ ہوئے اکل والی بالغا ہو جاوے جدو بچی بالغ ہو جاتی ادو دا نکاح کر دے اے مسئلہ جے حدیث دا لیکن اس مسئلے تے آ کے سارا جہان بڑے بڑے مولوی بڑے بڑے پروفیسر بڑے بڑے قاری بڑے بڑے لیکچرار ایتھے آن کے رہ جاتے ہیں بس ہوں کہتے ہیں ہوں ایتھے باقی چیزاں نبی دی سنت ہے نبی دی حدیث ہے تے اے جناب اے بندہ پوچھے بھی تو اسے نبی نے فرمایا اسے حدیث دا ہی ٹکڑا ہے کہنا اے نہیں کم ہونا ہاں ٹھیک ہے کیا ہے نبی نے اجے تک ایم اے کر دی پی ہے بچی ایم اے وہ جی ایم اے کر دی ایویں ایم اے کیتا ہوا بہت ساری بچیاں ایویں رہ گئیاں ہیں جی 40 سال تو لے کے یعنی 2 سال کٹ انہوں دے والد عبد الغفور صاحب چنیوٹ اندر جاؤ ملک عبد الغفور صاحب تو پوچھو جا کے خدا دی قسم دے آنسو نے رک دے سن کہندا میری ساری بچیاں 5 بچیاں ایم اے پاس ایم اے کیتا ہے میں اتنے جلسے تے گیا چنیوٹ ایم اے پیتا ساری بچیاں نے تے لیکن شادی ایک بچی دی بھی نہیں ہوئی ہے میرے اللہ جدو دین تو دور رہنا ہے مرضیاں اپنیاں کرنیاں نے دوالیاں رسماں پوریا کرنے واسطے وہ کہندا میں اگر 100 سال بھی لگیا رواں تے میں ایک بچی دا بھی نکاح نہیں دے سکتا اس معاشرے دے مطابق جہیز نہیں میں دے سکتا اللہ اللہ اکبر اللہ یا اللہ معاف فرما ان بیٹیاں دا کہ جیڑیاں بچیاں جہیز تو جہیز دی وجہ کر کے انہاں دے بال سفید ہو رہے ہیں گھراں چ بیٹھیاں بڑھیاں ہو رہی ہیں قیامت والے دن اللہ دے دربار چ انہاں دا ہاتھ ہوئے گا میرا اور تہاڈا گریبان ہوئے گا اللہ دی عدالت نہیں چھوڑ سکو گے بڑے بڑے دولت مندو بڑے بڑے پیسیاں والے ہو جتنی مرضی پاوے کروڑا تے ارباں دی دولت ہوئے کسے کول ان وراثت دا حصہ دینا ہے اودی وفات والدین دی وفات تو بعد وراثت دا حصہ آئے گا بچی نو جہیز ایک پیسے دا نہیں دینا جیڑے انٹرنیشنل مانگت دنیا جان دے آس رکھ کے بیٹھے نے کدھروں کار دی چابی ملے گی کدھروں کوٹھی ملے گی کدھروں جناب جہیز ملے گا لکھاں کروڑاں دا ہاں جی جناب وہ رشتہ قبول کرنا ہے یہ جڑے پہلے انٹرنیشنل مانگت نے کنا چر بچی نو دیو گے ہے جی یہ تے جناب سال چلے گا تھوڑا دتا 2 سال چل جائے گا مڑ کے بچی لین آئے گی تسی کہو گے بیٹی ہوں آپے کرے وہ کہنے آپے کرنے والے تے دتا ہی نہیں تسی تے انٹرنیشنل مانگت جو انٹرنیشنل فقیر سی جڑا آس رکھ کے بیٹھا کہ سسرال دے گھروں کو جائے گا رشتہ انہوں نے دتا ہے ہوں جی دین دے ہو تے میں جانی ہاں نہیں تے میں پھر تہاڈے کول بیٹھی ہاں ہاں جی بچی یہ کہندی اس طرح دے معاملے دن رات پڑھتے ہو دن رات ہوندے نے دین دی گل کر کے ویکھ لو کراں جنگ شروع ہو جاندی ہے لڑائیاں تعلیم ہی نہیں دتی پڑھایا ہی نہیں کسے نوں اے جڑے پروگرام نے اے جڑا جو کچھ میں عرض کر رہا قرآن و حدیث دے مطابق انہاں نوں میں اللہ دا واسطہ دے کے کہندا جے اپنے گھراں چ کتاباں بھی لے جاؤ کتاباں بھی پڑھاؤ بچیاں نوں گھراں دے ہر فرد نوں کر دے ہر فرد نوں اے جڑیاں تقریراں بھی جا کے گھراں سناؤ تاکہ ہاں جی اے جناب خطبہ ہے ہاں جی مسنون نکاح دے بارے دے اندر اے خطاب اور ہن جناب ہاں جی شادی کرن واسطے ہن جناب نکاح دی تیاری ہو رہی ہے شادی کرن واسطے نہیں بولو شادی کرن واسطے نکاح دی تیاری ہو رہی ہے اس نکاح دے اندر نہ تے مہندی ہوئے گی نہ تیل ہوئے گا نہ بھاجیاں جنوں نیوندرے کہنے ہیں نہ نیوندرے ہون گے ہندوؤں نہیں بڑھن دیا گے اللہ دے فضل ہندوؤں دی کو رسم اگر ہندوستان چھڈ آیا تو انہاں دی رسماں بھی اسی انہاں دے جناب ملک وچ گل دئیے پاکستان اسلامی جمہوریہ پاکستان ہے اسلامی پاکستان اسلامی سلطنت دے اندر انشاءاللہ اللہ دے فضل نال ہر معاملے دے اندر اگر چلے گا تے رب دا فرمان چلے گا سونے محمد دا فرمان چلے گا
اطاعت اللہ تے اللہ دے رسول دی ہوئے گی، نہ مہنگی ہوئے گی، نہ جناب ہاں جی منگڑیاں تے لکھاں روپے برباد کیتا جائے گا، اور نہ جناب تیل والیاں رسماں ہون گیاں، نہ بھاجیاں تے نیوندرے ہون گے، اور جناب ہاں جی اللہ اکبر تے نہ جہیز ہوئے گا تے نہ برات ہوئے گی۔ ہاں جتھے جہیز ہوئے گا، جتھے مہندیاں ہون گیاں، جتھے بھاجیاں تے نیوندرے ہون گے، ہاں جی جتھے بارات ہوئے گی اوتھے قیامت تک اندھیری رات ہوئے گی۔ یاد رکھو، اگر معاشرے نوں روشن کرنا چاہندے ہو اسلامی تعلیمات دے مطابق عمل کرنا ہوئے گا۔ ہن اے اسیں جناب مہندی تیل اور جناب نیوندرے وغیرہ ایتھے جہیز اور بارات دے بارے دے اندر تھوڑا جا دس دیا ہویا اسلامی تعلیمات پیارے نبی دیاں، تے پھر پیارے نبی دیاں شادیاں سادیاں دا، پیارے نبی دیاں سادیاں دا تذکرہ کیوں جی، سادیاں سدیاں سادیاں ہیں جی، آپ دے نکاح ہوئے نے وہ تذکرے کران گے، اور جناب پیارے نبی دیاں بیٹیاں دے بھی نکاح ہیں جی، انہاں دے بھی نکاح ہوئے نے، رخصتیاں انہاں دے بھی ہوئی، یعنی میں تے پوچھنا ہیں جی پیارے نبی صلی اللہ علیہ وسلم دی بیٹی حضرت فاطمہ، جناب حضرت علی اونٹ چاردے چاردے آئے تے نکاح ہو گیا، پھر اونٹ چارن ٹوٹ گیا، تے جناب ام ایمن نے جناب انہاں دے حضرت علی دے جناب گھر فاطمہ نو تیار کر کے اوتھے چھڈ آندا، جناب شام نو گھر آئے، اندازہ لاؤ، او میں کہنا کہ میری اور تیری بیٹی مسلمان، غور تے کر، کیا محمد دی بیٹی فاطمہ نالوں زیادہ عظمت شان والی ہے؟ ہے جی، اے نہیں جاندی کروں، ہیں جنہ چر پورا ہندو نہ بنے تے اے نہیں نکلدی اتھوں باہر۔ انا للہ و انا الیہ راجعون، اللہ تعالیٰ سانو عمل دی توفیق عطا فرماوے۔ صرف خدا را میں میرے سمیت اسی بیان کرن دی حد تک نہ رہیے، تسی سنن والے سنن دی حد تک نہ رہو، اسی سارے اللہ دی قسمیں ساڈا حق بنتا ہے، اسی مسلمان ہاں، اے چیزاں ساڈے تو بھلیاں ہوئی نے، مولوی دس دے کوئی نہیں کیونکہ مولویاں دا اپنا عمل نہیں، اور میں بھی نہیں دس سکیا پہلے، اور مینو جدو شیشہ ہویا اندر کھلیا، میرا سینہ صدر اللہ نے شرح صدر کیتا ہے، اور پچھلے سال 29 جولائی میں دوست گواہ ہون گے، کیوں جی اپنی بیٹی دا نکاح ہیں جی مولانا یونس بٹ صاحب نے پڑھایا، اور ہاں جی جن کپڑیاں چ بچی، جس ٹوپی برکے چ بچی مدرسے پڑھن جاندی، انہاں کپڑیاں چ اس ٹوپی برکے دے اندر بچی اپنے گھر ٹر گئی، الحمدللہ پڑھتے رہن، بعد اندر پڑھتے پے نے ماشاءاللہ، ہن مدرسے پڑھ رہے ہیں، بچی بچہ بھی پڑھ رہا ہے، بچی بھی پڑھ رہی ہے، پڑھن، لیکن اے نہیں کام کرنا، اجے پڑھتے پے نے، اجے کرتے پے نے، اجے تک جوان نہیں ہوئے، اجے بچے نے، اجے سمجھ نہیں۔ ہیلو جناب، اللہ اکبر، اللہ یہو جے کام نہیں کرنے سونے پیارے نبی دی، ہر معاملے دے اندر سونے آقا دی سنت نو ملحوظ خاطر رکھنا ہے، پھر تے کلمہ پڑھن دا فائدہ ہو جائے گا، ورنہ کلمے اور ہی راہ چ رہ جان گے۔ ہاں اتنے لترے لتر وجدے نو واری نہیں آنی، رب کعبہ دی قسم، ہاں ہاں بہت برا اثر ہونا ہے یہو جے منافق گندے اندر دے کوڑے مسلمان دا، جڑا منہ نال تے کلمہ پڑھدا ہے تے اندروں عمل نال او دا کلمے نال واسطہ ہی کوئی نہیں، کلمے نال تعلق ہی کوئی نہیں او دا۔ اللہ سانو عمل دی توفیق عطا فرماوے۔ سونے پیارے آقا دا کلمہ پڑھیا، اللہ تے اللہ دے رسول دا کلمہ پڑھیا، اطاعت بھی اللہ تے اللہ دے رسول دی کریے، اللہ سونا سانو معاف فرما دے۔ وآخر دعوانا الحمدللہ رب العالمین، الحمدللہ رب العالمین، والصلاة والسلام علی رسوله الکریم، ربنا حفظنا من مصائب الدنیا والآخرہ، ربنا اصرف عنا عذاب جهنم وقنا عذاب النار، رب اغفر وارحم وانت خير الراحمين، رب ارحمهما كما ربيانا صغيرا، اللهم لا تقتلنا بغضبك ولا تهلكنا بعذابك وعافنا قبل ذلك، اللهم اشف مرضانا ومرض المسلمين، أذهب البأس رب الناس، واشف أنت الشافي، لا شفاء إلا شفاؤك، شفاء لا يغادر سقما، يا إله العالمين، يا أرحم الراحمين، سڈ صغيرا كبيرا گنا معاف فرما، اللہ جی پریشان حال بندے دیا پریشانیاں دور فرما، اللہ جی تمام بیماروں صحت کاملہ عاجلہ دائمہ عطا فرما، اللہ جڑے فوت ہو گئے نے انہاں نوں کروٹ کروٹ جنت الفردوس عطا فرما، مولانا عبد الرشید صاحب
ਹਾਂਜੀ 204 ਚੱਕ ਵਾਲੇ ਅੱਲਾ ਨੂੰ ਪਿਆਰੇ ਹੋਏ, ਅੱਲਾ ਜੀ ਉਹਨਾਂ ਦੀ ਮਗਫਰਤ ਫਰਮਾ, ਅੱਲਾ ਦਰਜਾਤ ਬੁਲੰਦ ਫਰਮਾ ਦੇ, ਅੱਲਾ ਔਰ ਵੀ ਜਿਨ੍ਹਾਂ ਜਿਨ੍ਹਾਂ ਦੇ ਮੇਰੇ ਸਮੈਤ ਵਾਲਦੈਨ ਫੌਤ ਹੋਏ ਨੇ, ਅੱਲਾ ਸਭ ਫੌਤ ਹੋ ਜਾਣ ਵਾਲਿਆਂ ਨੂੰ ਜੰਨਤੁਲ ਫਿਰਦੌਸ ਅਤਾ ਫਰਮਾ, ਜਿਨ੍ਹਾਂ ਦੇ ਮੌਜੂਦ ਨੇ ਠੰਡੇ ਮਿੱਠੇ ਸਹਿਣ ਨੂੰ ਸਿਰਾਂ ਤੇ ਤਾ ਦੇ ਕਾਇਮ ਫਰਮਾ, ਅੱਲਾ ਜਿਨ੍ਹਾਂ ਕੋਲੇ ਔਲਾਦਾਂ ਨਹੀਂ, ਅੱਲਾ ਔਲਾਦ ਵਾਲੀ ਨਿਮਤ ਅਤਾ ਫਰਮਾ, ਅੱਲਾ ਔਲਾਦਾਂ ਨੂੰ ਨੇਕ ਔਰ ਸਾਲੇ ਬਣਾ, ਹਰ ਬੱਚੇ ਬੱਚੀ ਨੂੰ ਕੁਰਾਨ ਦੇ ਕਾਰੀ ਹਾਫਿਜ਼ ਆਲਿਮ ਬਾਮਲ ਬਣਾ, ਅੱਲਾ ਸਾਨੂੰ ਆਪਣੇ ਘਰਾਂ ਦੇ ਅੰਦਰ ਕੁਰਾਨ ਸੁਨਤ ਦੀ ਤਾਲੀਮ ਨੂੰ ਆਮ ਕਰਨੇ ਦੀ, ਅਮਲ ਕਰਨੇ ਦੀ ਅੱਲਾ ਤੌਫੀਕ ਅਤਾ ਫਰਮਾ, ਤਾਲੀਮ ਕੁਰਾਨ ਔਰ ਤਾਲੀਮ ਹਦੀਸ ਦੇ ਮੁਤਾਬਕ ਅਕੀਦਾ ਤੇ ਅਮਲ ਬਣਾਉਣੇ ਦੀ ਤੌਫੀਕ ਅਤਾ ਫਰਮਾ, ਅੱਲਾ ਸਾਨੂੰ ਨਾਮ ਦਾ ਨਹੀਂ ਕਾਮ ਦਾ ਮੁਸਲਮਾਨ ਬਣਾ, ਅੱਲਾ ਅਮਲ ਕਰਨੇ ਵਾਲਾ ਮੁਸਲਮਾਨ ਬਣਾ ਦੇ, ਯਾ ਅੱਲਾ ਜੋ ਜੋ ਸੜੀਆਂ ਕਮਜ਼ੋਰੀਆਂ ਨੇ ਦੂਰ ਫਰਮਾ ਦੇ, ਅੱਲਾ ਜੀ ਮੇਰੇ ਉਸਤਾਦਾਂ ਦੀ ਪਰੇਸ਼ਾਨੀ ਨੂੰ ਅੱਲਾ ਸੁਣਿਆ ਹਾਂਜੀ ਰਫਾ ਫਰਮਾ ਦੇ, ਅੱਲਾ ਸਾਡੇ ਭਾਈ ਉਸਾਮਾ ਹਫੀਜ਼ ਨੂੰ ਅੱਲਾ ਜਲਦ ਅਜ ਜਲਦ ਘਰ ਪਹੁੰਚਣੇ ਦਾ ਕੋਈ ਸਬਬ ਬਣਾ ਦੇ, ਅੱਲਾ ਤੇਰੇ ਖਜ਼ਾਨਿਆਂ 'ਚ ਕਮੀ ਕੋਈ ਨਹੀਂ, ਅੱਲਾ ਤੇਰੀ ਰਹਿਮਤ ਦੀ ਲੋੜ ਏ, ਅੱਲਾ ਫਿਰ ਕਿਸੇ ਚੀਜ਼ ਦੀ ਥੋੜ ਨਹੀਂ, ਅੱਲਾ ਤੇਰੀ ਰਹਿਮਤ ਸਾਹਮਣੇ ਹਾਲ ਹੋ ਜਾਏ, ਅੱਲਾ ਆਪਣੀ ਰਹਿਮਤ ਨਾਲ ਅੱਲਾ ਜੀ ਉਸਤਾਦਾਂ ਦੀ ਪਰੇਸ਼ਾਨੀ ਦੂਰ ਫਰਮਾ ਦੇ, ਅੱਲਾ ਉਹਨਾਂ ਦੇ ਬੱਚੇ ਨੂੰ ਆਪਣੀ ਹਿਫਜ਼ੋ ਅਮਾਨ ਵਿੱਚ ਰੱਖੇ, ਅੱਲਾ ਸਹੀ ਉਹ ਸਲਾਮਤ ਸਾਡੇ ਭਾਈ ਨੂੰ ਘਰ ਆਉਣੇ ਦੀ ਤੌਫੀਕ ਅਤਾ ਫਰਮਾ ਦੇ, ਔਰ ਵੀ ਪੂਰੇ ਮੁਲਕ ਦੇ ਅੰਦਰ ਅੰਧੇਰ ਮਚਿਆ ਪਿਆ ਏ, ਜਿਨ੍ਹਾਂ ਜਿਨ੍ਹਾਂ ਦੇ ਇਸੇ ਤਰ੍ਹਾਂ ਘਰ ਦੇ ਅਫਰਾਦ ਅਗਵਾ ਸ਼ੁਦਾ ਨੇ ਗੁੰਮ ਸ਼ੁਦਾ ਨੇ, ਅੱਲਾ ਜਲਦ ਅਜ ਜਲਦ ਘਰ ਪਹੁੰਚਣੇ ਦੀ ਤੌਫੀਕ ਅਤਾ ਫਰਮਾ ਦੇ, ਅੱਲਾ ਘਰ ਵਾਲਿਆਂ ਦੇ ਇਸ ਜਨਾਬ ਸਦਮੇ ਨੂੰ ਅੱਲਾ ਸੋਹਣੇ ਆਪਣੀ ਰਹਿਮਤ ਨਾਲ ਹਲਕਾ ਫਰਮਾ ਦੇ, ਅੱਲਾ ਯਾ ਅੱਲਾ, ਅੱਲਾ ਜੀ ਸਾਨੂੰ ਜਦੋਂ ਤੱਕ ਜ਼ਿੰਦਾ ਰੱਖੇ ਤੇ ਜ਼ਿੰਦਾ ਸ਼ਾਨ ਨਾਲ ਰੱਖੀ, ਅੱਲਾ ਜਦੋਂ ਮਾਰੀ ਤੇ ਮਾਰੀ ਇਮਾਨ ਨਾਲ, ਅੱਲਾ ਖਾਤਮਾ ਇਮਾਨ ਤੇ ਫਰਮਾ, ਮਰਦੇ ਵੇਲੇ ਕਲਮਾ ਨਸੀਬ ਫਰਮਾ, ਰੱਬਨਾ ਤਕਬਲ ਮਿੰਨਾ ਇਨਕਾ ਅੰਤਸ ਸਮੀਉਲ ਅਲੀਮ, ਵਤੁਬ ਅਲੈਨਾ ਇਨਕਾ ਅੰਤਤ ਤਵਾਬੁਰ ਰਹੀਮ, ਵਸੱਲ ਅੱਲਾਹੁ ਅਲਾ ਨਬੀ।